جي ڪويتا مان، جنهن اکر تي نظر پوي ڪويتا ٿي پوي. ڪوي جو ته اهو ئي آهي نه. جنهن شخص تي نظر پئي ڪهاڻي بڻجي پوي. شري بنسي ڌميجا جي. آزاديء جي پروانن کي نمن، توهان سڀني کي شڀ ڪامنائون. سنڌي اڪيڊمي کي شڪر گذار هن بنسيء ناچيز جو توهان سڀني کي نمسڪار. روئي ٿي دل جڏهن روز ريپ جا قصا ٻڌان ٿو. روئي ٿي دل جڏهن ريپ جا قصا روز ٻڌان ٿو. ڪجهه ڳوڙها ڳاري دل کي هلڪو ڪري وٺان ٿو. ڪجهه ڳوڙها ڳاري دل کي هلڪو ڪري وٺان ٿو. سمهي پياسين، سمهي پياسين نرڀا وقت ڪاڳر ڪارا مظاهرا ڪري. سمهي پياسين نرڀيا وقت ڪاڳر ڪارا مظاهرا ڪري ستل سماج کي وري ڌونڌاڻڻ جي ڪوشش ڪيان ٿو. حالات نه سڌرندا، حالات نه سڌرندا جيستائين اخلاق نه سڌرندو. حالات نه سڌرندا جيستائين اخلاق نه سڌرندو. پنهنجي ويچارن کي بندشن کان آزاد ڪري وٺان ٿو. اخلاق نه سڌرندو جيستائين ويچار نه سڌرندا. اخلاق نه سڌرندو جيستائين ويچار نه سڌرندا. ڏي سمتي سماج کي خدا کي التجا ڪري وٺان ٿو. آزادي ملهائڻ جو ڏينهن آهي خوشيء جو. آزادي ملهائڻ جو ڏينهن آهي خوشيء جو. وساري ڏک اظهار ڪجهه خوشيء جو ڪري وٺان ٿو. نالو ملڪ جو روشن ڪيو آ چندريان موڪلي. نالو ملڪ جو روشن ڪيو آ چندريان موڪلي. ناز اسرو جي سائنسدانن تي ٿورو ڪري وٺان ٿو. اميد جاڳي آهي، اميد جاڳي آهي ڪشمير ۾ خوشحالي اچڻ جي. اميد جاڳي آهي ڪشمير ۾ خوشحالي اچڻ جي. مبارڪون ڏئي اظهار خوشي جو مان ڪري وٺان ٿو. جڏهن به ڏاڍو خوش ٿيڻ جو موقعو آهي. جڏهن به ڏاڍو خوش ٿيڻ جو موقعو آيو آهي، سڪل بکايل ڏٻرن ٻارن کي ياد ڪري وٺان ٿو. رکي سگهان ٿو اڄ ويچارن کي ايترو ته ضابطي ۾. رکي سگهان ٿو اڄ ته ويچارن کي ايترو ته ضابطي ۾. هاڻي موج مستي مان اڪيلو به ڪري سگهان ٿو. مون کي نه چاهت رهي آ نه ڪا ضرورت شين جي. مون کي نه چاهت رهي آ نه ڪا ضرورت شين جي. ڇو ته مان دلدار کي هميشه ياد ڪري وٺان ٿو. روز لکان ٿو، روز لکان ٿو غم يا خوشيء جا فسانا. روز لکان ٿو غم يا خوشيء جا فسانا. ڪوئي ٻڌي نه ٻڌي مان پاڻ کي ئي ٻڌائي ڇڏيان ٿو. ڪوئي ٻڌي نه ٻڌي مان پاڻ کي ئي ٻڌائي ڇڏيان ٿو. جيڪڏهن ڪا ٽيس گهري اندر ۾ اڀري. جيڪڏهن ڪا ٽيس گهري پراڻي اندر ۾ اڀري. پنهنجي ڄڀ کي ئي مان پنهنجو پاڻ ۾ ڏندن ۾ چٻائي وٺان ٿو. درد منهنجا، درد منهنجو هوائن ۾ نه اڏامي وڃي. درد منهنجو نه هوائن ۾ اڏامي وڃي. بس بند ڪمري ۾ پاڻ کي لڪائي رکان ٿو. مختلف ويچارن وارا رهن ٿا آسي پاسي. مختلف ويچارن وارا رهن ٿا آسي پاسي. سوچي سمجهي ويچارن جو اظهار ڪري وٺان ٿو. سياڻا سمجهائين ٿا. سياڻا سمجهائين ٿا هر ڪنهن ۾ خدا وسي. سياڻا سمجهائين ٿا هر ڪنهن ۾ خدا وسي. هاڻي مان پنهنجي اندر به خدا کي ڏسي وٺان ٿو. فائدو ڏاڍو ٿيو آهي انهيء سوچ سان. فائدو ڏاڍو ٿيو آهي انهيء سوچ سان. ڊڄي پاڻ کان جرم ڪرڻ کان پاڻ کي بچائي وٺان ٿو. ڊڄي پاڻ کان جرم ڪرڻ کان پاڻ کي بچائي وٺان ٿو ۽ هاڻي ته جيئڻ جو نئون طريقو سکي ورتو آ. هاڻي ته جيئڻ جو نئون طريقو سکي ورتو آ. ٻئي ڪنهن کان نه. بنسيء کان ئي دعائون گهري وٺان ٿو. هر روز جڏهن اخبار ۾ ريپ جا قصا پڙهان ٿو، ٿورا ڳوڙها ڳاڙي دل کي هلڪو ڪري وٺان ٿو، دل کي هلڪو ڪري وٺان ٿو.